الحر بن يزيد الرياحي هو الذي جعجع بالإمام الحسين وأوصله إلى كربلاء. في كربلاء نظر إليه صاحبه قال: يا حر، ما لي أراك مضطربا؟ قال: والله إني أخير نفسي بين الجنة والنار، والله لا أختار على الجنة شيئا. انطلق، ذهب إلى الإمام الحسين عليه السلام، قال: يا ابن بنت رسول الله، هل لي من توبة؟ شنو كان جواب الإمام الحسين؟ قال له: إن تبت تاب الله عليك. احنا لو طبقنا هذا المثال في حياتنا، احنا لو شخص مثلا أخطأ في حقنا، هل راح نسامحه لوجه الله أو لا راح يكون في حقد وكراهية من ناحية هذا الإنسان؟ رد الإمام الحسين عليه السلام جدا راقي وجميل، قال: إن تبت، يعني رجعت إلى الصواب إلى الحق، تاب الله.